እሺ ክቡራት ጋይስ ሎማዓንቲ I can't be silent ምስ ጀነራል ጥዑት ገብረ ናይ እዞም ኣኼባ ምስታፍ ብምምፃእኹም ብጣዕሚ ነመስግን ኣኼባና ዕዉት ክኾን ተስፋ ይገብር ስለዚ መጀመርያ ኣኼባና I can't be silent about ትግራይ ለትግራይ ሶዕብልን ሙቭመንት መሪሕነት የማነ ሓለፎም መእተዊ ዕላማ ናይዚ ኣኼባ ብምልከት ሕፅር ዝበለ መብርሂ ክህበና እዩ ቀፂሉ መንግስቲ ኣብ ፀጋይ መእተዊ ከስዕብ እዩ እሞ ናብኦም ክወስደኩም የማነ ቀፅል نلي دكتور الشبر كلهم عدمات أجايش أبالاتن دقفتن سلة تجراي سخايب المكساس في الليل ما كبر حونا جنرال بعش جبرة عدمنا خبر كاس لزمساها بشمين بشم تخاتاتلتي بشم زو تجرايون كمسكنا كاي فوتو نايزونا لما عنتي آخوا صورنا يزلنا تمرح ناي التحساس باباتو مرحنتن توفاينتن زت قلب جزي زبليو مخنياتهم مسقم تقراي ابن الواد كافتهم بزحات ناي تقراي شقرات توانا تتبايلو ناي مرحنت مسانا ايو تقراي زبل أتحساسبه الله إذا دما نزز خوون عقمن سبن دلونتن سلا زي الله زي كونة تبايلو تقراي سوكي الوا بناي وشتي ناي شعبيا تلا أختن سبفلي رابحان كتمكن تقبر سلا زي اللاي نزي مسكر كخون زخيل سب لعلي جنرال بعش قبرخ اللي يخلم مخناتهم تغاليسو وديبو أقاليسو مريحون تواقيون تقراي كاب ملو طفاعتن وردتن كاب زلحانو جاقانو حادث لزخونا أدو تقراي داقم شعبيا كاب زدفرا أنا خصوة كاب زولون وعلي سلام بريتوريا كفرم عزوز تاريخ كاب زتصاوتون حادة سبس لزخونا أب وان سلاماون بوليتيكاون مدرخ دما كل تقراوي بمعارض توكللون زساتفلون منغستي خلونا يقبع زبل فتحاون هزباون علاماون تشكيمو ناي بقلاون بارتاون زخونا كورن لعلكورن زبال حدقنيا التحساسوان وسانن أي جزاءن بمبال وتادراوي تراي زي كونس بوليتيكاوي سوءنون هزباونتون دقيمو زرقاقس ስለዝኾነ ብዛዕባ መሪሕነትን ተወፋይነትን ዝጠልብ ግዜ ክንዛረብ እንተለና አይ ቲንክ ኣብ ጀነራል ጉዕሽ ብላዕሊ ነዞ ዝኒሄ መድረኽ ዝምጥን ዘሎ ስለ ዘይመሰለና ትክክለኛ ጋሻ ኢልና ዓዲምና ኣለና ጅግንነት ወታደራዊ ጥራይ ዘይኮነስ ኣብ ሰላማውን ፖለቲካውን መድረኽ እውን ጅግና ናይ ምዃን ኣገዳስነት እውን ብተግባር ስለ ዘረጋገፀ ስለዝኾነ ድማ كلنا هم نفلطو ياو كور زخونه عز زخونه واقع خفيلو تأثيرو تنقلاتعو خفتو زفوتو خابن عدنون كوز تجديدي زي أب تقرأي نجيسو زلو بوليتيكو ميليتارينا لنا بتلوندو نسوعو وجلة جاغانو تقارو نايم دسكالن بتقوارو مدسكالو دما بخاليقس نايم جيغانن تقرأي سب زي بلا نايم كبار أجندو ኣብ ልዕሊ ጀነራል ጉዕሽ ድማ ከምቶም ቅድሚ እውን ኣብ ብዙሓት ጀጋኑ ዝገበሮ ፈፂሞይ ስለ ትግራይ ስኽ ኣይብልን ድማ ከም ኣካል ናይ ዕላምኡን ምንቅስቃስን ኮይኑ ጀነራል ጉዕሽ ከምዚ ዓይነት ጉድኣት ክበፅሖ እንተሎ ወዲያውን እንታይ ዋዕለ እንታይ ሓደረ ናይ ኣድቮኬት ስራሕታት ናብ ዝምልከቶም ኣካላት እውን ደብዳቤ ብምፅሓፍ ብሚድያ እውን ወፂኡ ግቡእ ዝኾነ ቃልሲ ገይሩ ነዞም ጉሒላታት እዚ ካብ حق وصا استأثر ناي زوي ناي عدن جيغنا زخونه سفددو إلنا
ከም ዝተቃለስና ያው ዝፍለጥ እዩ ሕዚ ድማ ያው ናዘይ ምዕዳል ጉዳይ ኮይኑ ፀገማትና ዘየኣኽሉ ይመስል ፌደራል መንግስቲ እውን ስጋዕሎሚ ዘመዝገብናዮም ዓወታት ዘባላሹ ሕማቅ ውሳነ ወሲኑ ኣብ ዘለሉ መድረኽ ስለዚ I think ሎማዓንቲ ትግራይ ብሓደ ገፅ ብዘይ ድቅሱ ናይ ውሽጥን ናይ ደገን ተፃባእቲ እትፍተነሉ ኣብ ዘላ ብኻሊእ ገፅ ድማ ካብ ድቃሱ ብዘይ ባራበር ናይ ለውጢ መሪሕነት ምክንያት ደንበርበር ኣብ ትውለሉ ዘላ ወሳኒ መድረኽ ንጀነራል ጉዕሽ ካብ ተመክሮውን ፍልጠቱን ከካፍለናን ብፍላይ ድማ ኣብዚ መድረኽ እዚ መወፃፅእ ዝብሎ ኣንፈት ከካፍለናን ፃውዒትና ኣኽቢሩ ስለ ዝመፀ ደጊመ ብሽመይን ብሽም ኣይ ካንት ቢ ሳይለንት ብሽም ህዝቢ ትግራይ ብሽም ናይ ሎማዓንቲ ተኸታተልቲ ከመስግኖ ይፈቱ ንኩላህና ድማ ዕውት ኣኼባ ክኾነልና እምነ ይቐኒየለይ መንግስቲ ኣበላሃ ዶ ይቐኒየለይ ዶክተር ሽብር ይቐኒየለይ ማነውን أنا خمت خلي زين جورو نايم فعلتي وش جورو بتوصل لجان مفلات داخل نسودينس بزمت نشي نمفلات داخل نجار كغربية سلازي كبراتن نزنا لو ما عندي نايزوم ميتين تعديمكم أبز ترخيكم زلهم بشم تقرأي سقايبلن كما سجناكم يدلي كهذا بمقاس كمت كل زين جورو نابزي بلاتفورم نعدمهم أجاجنا دحر بايتهم بزتوسنه ملكعو متعدد المفلاتي بمسارات نايلو مقاشنا كبر جنرال وعش قبريو كم تقولهم تجنزوبو ازيو سفيح زباله تاريخ زلوم جيغنايو يخون مبر مستزلنا وسن غزي نمتعام كاب بحر بجلفا زغونه تاريخهم كونتيرنا خمسعب اغرينا يلنا جنرال وعش قبره كابتهم ابوان قالي حوحات اب كاب سبعات استسلفوا مناسي تجري حدي أوان برتاو قالسي دما كابترات هقال لاي كساب مرح رجمن بزيحو مستشعر زنبرة سألاي بشامبك أوبرت ناتوخاشي حزمسة حربانيا تقال سايو نايلوم الجنرال نايشعو تقال لاي وعش قبرة كابتن نسرع الدرقي نمكواز عبد سابقاتين زعاتو أهادوتات حانتو وعش قبرة زمرحا إيانيرا زتوهاو تولوخو باقواو زفتسامة السرعات حنسا أن حوارن كخبر كاب زقبور جوغان حدي بدحري دما تقال لاي وعش قبرة كاب كم تخم بحديش تودى بنا إيتربيا مكالها لسراويت تمديو أب استفاري صفحتات حلافنات كسرح دحر مزنح أب أوان كوينات إيتيو إرترا دما نزتورورو مريد تقرأي إيتربيا نمملاس لألاونة هاجر نمو حسن أب استقبرة مخاته كابتون مرحة سراويت إيتربيا حدو خوينو زتواوا حلافنات ببقعات قبوز توازع لعلاونة هاجر كخبر زجابران جينانا أيو بدحريو إذا أب سراويت بكل خال هاجر ما راح سراويت كوينو أب استمدوا بستفعلي صفحات حلافنت قبو ببقعت يوازع أب زنورو الجزي أب إثيوبيا زي تحسبنا بوليتيكالوت مسيو زلو تسيعيو دما أب لعل تجارو أب لعل تجراين تجارو زي تعدنا بدل متكعتن كل مدياو تحساتن مسألة تجارو سماي بصحو ابت هاجر زنوبو تغارو كلهم تارجت تغيروم بستيت اند نان ستيت اكترز تاريخ قرب فيديو قفع بصحو وي جنرال قعش قبره اب لعل تغارو زبصح زنبره كل مدياو متقعتي احرينو ابت نا ايثيوبيا مكالا هاجر زنورو حلافنت حريحو نابت غناي بمخاد نابت زنبره ناي مخاته منقساس تحاويسو يو بز مسألة دما عبتنا شمنتور حناي برخا وق كابتم سراويت تجراي مريحهم عبب تعشوز جبورو زنوبرو كبت وقات زمرح زنبرو بلوز تواجعيو أبزوان كابتم جنرال وعش قبل فصوم فليات في صامت هذه متكاس عبتس المات أوان زنبرو ناي مخته حيلي مزيت عدنا ناي لفنت سراويت ناي تحانا وق أبز جبورو لجزي بزحات تسفع قريصهم نزي شو سراويت مسعري كالنيو بقى زلنا تواقع حيلي نبتنو ابزول الاوان جنرال قعش جنا اي فالن عدلي وهاب النيلو اتقالسي خيقهم هيوت كابزورلو زغاننا حديو بتماساسالي ابت غزي زغاطم زنبرا عقل خازود كباتات مراحت بوليتيكان سراويتن ابزهدن الاوان نزيوم اب حدغا خيودو كبت وقات بممرح نتمرحنت
ካብ ናይ ምድምሳስ ሓደጋ ክወፅእ ዝለዓለ ተራ ተጫዊቱ እዩ ጀነራል ጉዕሽ ካልእ ፍሉይ እያ ድማ ኣብቲ ቁርፂ እዋን ናይ ፕሪቶርያ ስምምዕነት ንምኽታም ድርድር ኣብ ዝካየደሉ ግዜ ነቲ ስምምዕነት ክፍረም ከም ነጥቢ መቐይሮ ተገይሩ ዝውሰድ ሰራዊት ሻዕብያ እቲ ውዕሊ ከይፍፀም ብኣንፈት ዓድጋ ዘዋፍሮ ዕሱብ ወራሪ ናብ ዓድጋ ብምእታው ናይቲ ኩናት ሚዛን ክዛባዕ ብምግባር ንእቱ ውዕሊ ምኹላፍ እዩ ነይሩ ጀነራል ጉዕሽ ናይ ፀላኢ ዕላማ ብእውነ ተረዲኡ ፀላኢ ባህጉ ከይዕወት ንፀላኢ ክሳድ ንክሳድ ተሓናኒቑ ክብሪ ትግራይን ተጋሩን ኣብ መሬት ዓጋመ ዝሐደሰ ኣብ ታሪክ ትግራይ ንዘንተ ዓለም ዝዝከር ጅግንነት ዝፈፀመ መራሒ እዩ ብዚ መሰረት ድማ ይኹን እምበር ጉዕሽ ገብረ ብሰንኪ ፖለቲካ መርገፂኡ ማለት ሰራዊት ትግራይ ናይ ትግራይ እምበር ናይ ሓደ ፍንጫል ውድብ መገልገሊ ክኸውን ይብሉን ሰራዊት ካብ ፖለቲካ ትግራይ ኢዱ ክእቱ ይብሉን ፖለቲካ ትግራይ ብስምምዕነት ፕሪቶርያ መሰረት ክካየድ ኣለዎ ንሻዕብያ ዝግበር ወደኽደኽ ደው ክብል ይግባእ ህዝብና ነፃ ክኸውን ኣለዎ ሰራዊት ተጠቂምካ ማህተም ምምንጣል ምምሕዳራት ከተማታትን ወረዳታትን ዞባታት ምፍራስ ደው ይበል ዝብሉ እዮም ብዚ አንጻር ዝተሰለፉ ንባዕሎም ኮሩን ልዕሊ ኮሩን ኢሎም ዝፅውዑ ኣካላት ንሕና ዝወሰናዮ ውሳነ ኣይደገፍካን ብዝብል ሓንካስ ምክንያት ካብ ሓላፍነቱ ክእገድ ከይንቀሳቀስ እውን ገደብ ተገይሩሉ ኣብ ገዝኡ ክውዕል ተገይሩ እዩ ድሓር ድማ ከምቲ ኩሉ ትግራዋይ ዝፈልጦ ተጨውዩ ኣብ ዘይፍለጥ ቦታ ተኣሲሩ ሃልዋቱ ንምፍላጥ ስድራ ቤቱ ንሰሙና ተንከራቲቶም እዮም ኣብ መወዳእታ ህዝቢ ብዝገብሮ ፃዕርን ፀቕጥን መሰረት ኩነታቱ ክፍለጥ ተገይሩ ብዙሕ ድራማ እውን ተሰሪሕሉ እዩ መቐፀልታ ናይዚ ድራማ ድማ ማእሰርቱ ሕጋውነት ዘለዎን ምምሳል ካብቲ ተዳዊንሉ ዝነበረ ናይ ውልቀ ሰባት ቤት ማእሰርቲ ናይ ወሓስ መሰሉ ተዋሂቡ ብዝብል ባጫ ካብ ማእሰርቲ ተፈቲሑ እዩ ኣብ መወዳእታ ጀነራል ጉዕሽ ብዝተረኸበ ፀቢብ ዕድል ካብትን ህይወቱ ኣስጋኢ ዝኾኑ ኩነታት ሓሰረ መንከራን ኣምሊጡ ናብ ስድሩ ብሰላም ተሓዊሱ እዩ ሎማዓንቲ ድማ ስለ ትግራይ ስቕ ይብልን ብዝገብረሉ ዕድመ መሰረት ኣብ ዲያስፖራ ዝርከብ ፈተውቱ ተጋሩ ንኽራኸብ ኣብዚ ናይ ዚም ሙቲንግ ተረኺቡ ኣሎ ስለዚ ደጋጊመ ንኽቡር ጅግና ጉዕሽ ገብረ እንኳዕ ብሰላም ናይ ዚ መድረኽ መጻኻ እናበልኩ ኣብዚ መድረኽ ንዝህልወካ ፃንሒት ሰናይን ፅቡቕን ክኸውን ይምንየልካ ይቐኒየለይ ቴንክ ዩ يغني منقصاب كابزي بمقصال ياو قوش قورة بزعو تزاريبنا أين ودون hopefully هذا معلتي ويا هذا وقتي قبو كبري إنه هو الساعات كما سخلي نجزي وجن بقطتا نا قوش قورة كوسدوكم قوش قورة مايكها الميت غيرها تمدرخ ناتخايو انت تدليو جزي وسيرها نتوم بهاك أو تصبويها سمعتي እቲ ብጣዕሚ ጽበይዎ መግለጺ ክትዎም ጽቡቕ ሚዲት ኮነላ ተስፋ ይገብር ጉዕሽ ገብረ ማይክ ራይ ይቐኒለይ በመጀመሪያ ዝኸበርኩም ጀጋርና ናይ ዲያስፖራ ኣባላት ስለ ትግራይ ሰብ ኣይንብልን ዝብል ውዳበ ፈጢርኩም ኣብ እዋን ዕጥቃልስን ሕጂ ብድሕሪኡ ገጢምና ዘሎ ፀገምን ንምብዳህ ብዘይ ምስልካይ ብዘይ ምድካም እትገብርዎ ዘለኹም ፃዕሪ ዓብይ ምስገና ክብረና ኣለኒ ብተወሳኺ ኣብ ዓድና ብዘሎ ፖለቲካዊ ሽግር ምክንያት ኣብ ኩሎም ዜጋታት ናዝበፅሕ ዘሎ ሽግር ደው ንኽብል ብፍላይ ከዓ ምስ ውልቀይ ብዝተተሓሓዘ ዘጋጠመ ናይ ጨውያን በደልን ናብ ግቡእ ናይ ፍትሕን ርትዕን ክመፅእ ዘይሕለል ቃልሲ ጌርኩም ንውልቀይ እውን ከምዚ ኢለ ክህሉ ዝገበርኩም ቃልሲ
ክቡር ምስጋና ከቅርቢ ፈቶ ኣብዚ ናይ ልምዓንቲ ታብ ብዙሕ ነገርስ ሓሳብ ኣለካ መካፍልና ኢልኩም እውን ኣኽቢርኩምኒ ኣነ ከምዚ ዝበለ ልምዲ ካብ ውትድርና ወፃኢ ናይ ፖለቲካዊ ተሳትፎን ልምምድን እውን ብዙሕ ኣይነበረንን እንተኾነ ግን ኣፍታ ትፈልጣ እታ ትኽእላ ከካፍል ሓሳበይ ኣነ ድማ ብዝቐርብ ርእይቶ ይኹን ሕቶታት ኣድላይ ትምህርቲ እውን ክወስድ ሓሲብኩም ሓሳብ ክንለዋወጥ ስለ ዘዳለኹም ክብረት ይሃበለይ ከምቲ ትፈልጥዎ ትግራይ ኣጋጢምዋ ዘሎ ነገር ፀገም ታብ መጀመሪኡ ኣብቲ ስርዓታዊ ለውጢ ወይ ዝሓድሽ ናብ ስልጣን ዝመፅእ ሓይልን ታብ ዝመፅእ ጀሚሩ ኣብ መንጎ እቲ ትግራይ ዝመርሕ ዝነበረ ሓይልን ኣብ መንጎ ናብ ፌደራል ዝወፀ ሓይልን ከመይ ይትውግእ ተጀሚሩ መዓዝ ይትውግእ ተጀሚሩ ዝብል ሳይነሳዊ ፅንዓትን ፈላጣትን ተመራመርትን ክገድፎ ከም ናተይ ርድኢት ግን ወዲያውን እቲ ሓይሊ ናይ መንግስቲ ለውጢ ምስ መፀ እቲ ኩናት ተጀሚሩ እዩ ምክንያቱና ኣነ ኩናት ዝፈልጦ ተመሃርክዎ ኩናት ማለት ፖለቲካዊ ፕሮፓጋንዳዊ ኢኮኖሚያዊ ወይ ድማ መጨረሻ ድማ ብሓይሊ ዝካየድ ኩሉ ኣቀፍ ምስ ዲፕሎማስን ሓዊሱ ዝግበር መልክዕ ቃልሲ እዩ ተሓደ ግዜ ተሓደ ቅድሚት ይኸውን ቶም ካልኦት ይዕጅቡ ናቲ ናይ ፕሮፓጋንዳን ናይ ምጥቕቃዕን ኢኮኖሚያዊ ድቀትን ካብ መጀመሩ ጀሚሩ ዝነበረ እዩ ብዘርኡ እውን ትግራዋይ ኣብ ዝነበረሉ ቦታ ሃፍቶ ክሕደግ ክቕተል ክፅለም ክሳደድ ተገይሩ እዚ ፕሮፓጋንዳ እዚ ዘርኢ ናይ ምፅናት ስራሕቲ ምስ ተኻየደ ኣብ መጨረሽኡ ብወታደራዊ ወፍሪ ተዓጂቡ ከቢድ ብድሆ ገጢምዎ እዚ ከምዚ ዝበለ ግፍዓውን ጨካንን ምንቅስቃስ ናይ ብዙሓት ሓይልታት ጥምረት ተሓባቢሮም ኩናት ገጢሞም ካብ ምድረ ገፅ ንምጥፋእን ንዘለኣለም ከይትስእ ዝገብር ዕላማን ቂምን ሒዞም ምስ ኣካየዱ ህዝቢ ትግራይ ዘለዎ መማረፂ ሓድነቱ ስጢሙ ደቆ ሰሊፉ ደጀኑ ኣጠናኺሩ ብዘለዎ ኩሉ ዓቕሚ ነዚኣቶም ክስዕር ተንቀሳቂሱ ተቃሊሱ ደኺሙ ተሰዊኡ ቅድሚ ዝኩናት ብምክንያት ናይ መሪሕነት ድኽመት ተበታቲኑ ዝነበረ ወፃእ ዘሎ ኣብ ማእኸል ሃገር ዘሎ ኣብ ትግራይ ዘሎ ከም ሓደ ሰብ ኩሉ ኣፈላላዩ ገዲፉ ሓድነቱ ኣጠናኺሩ እቲ ዕላማ መሊኡ ከይትግበር ከቢድ ዋጋ ዋላ እንተተኸፈለ ኣብ መወዳእታ ድልየቶም ከይበፅሕ ከቢድ ዋጋ ከፊሉ እዩ ከምኡ ብምግባሩ ድማ ኣብ መጨረሻ እቲ መካተ ሓይሊ ህዝቢ ትግራይ እውን ብዝተፈላለየ ምክንያት ድኽመት ወይ ምድካም ምርብራብ ኣጋጢሙ እቲ ብወገን ዘጥቅዕ ዝነበረ ናይ ዝተፈላለዩ ጥምር ሓይልታት እውን በቲ ዝሓሰቦን ዝገመቶን ብቐሊሉ ክስዕር ኣይከኣለን ስለዚ ብናይ ክልቴና ነቲ ኩናት ብምስዓዓር ክንውድኦ ስለ ዘይከኣልና ብድርድር ክንፈትሖ ተገዲዱ ፌደራል እውን ካሊእ ሓይሊ እውን ትግራይ እውን
بخالي من قد خنودو زي نخيل كونات ناب دردر بخور مسواتن قالسن ناو أوبصحوا سلازي تي برتاو قالسي دويلو ببوليتيكاون بدردرن بسلاماون من قدي شجراتنا خنفتح نجزيئو بتسممعنات مسرات كجبارو زلوهم نجارات تنتصيرهم زياتهم كنت تقر قصيلهم زلو فلالا احنا ما بدردر كنود تباهيلو تግራይ مس ኢትዮጵያ تأكل جزاف عدي مس بزح ጥምረቶም ዝገጠሙና ሓይልታት ታውዚን العل ክቕፅሉ ስለ ዘይከኣሉ ደው ኢሉ ብድርድር ክንፍታሕ ኣብ ቅድሚ ዓለም مس ኢትዮጵያ تأكل عدي ተደራዲርና ክብርና ሓሊና ህልውናና ሓሊና ናብ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ከኣቱ ኣገዲድና ኢና ካብዚ ናፍቲ ሰላማዊ ቃልሲ ትንኣቱ ተለና ቀድሚኡ እቲ ብረታዊ ቃልሲ ከመይ ተመሪሑ ካሊእ ጉዳይ እዩ እንታይ ጉድለታት ነይርዎ ካሊእ ገምጋም እዩ ብድምር ናይ ህዝቢ ትግራይ ቃልሲ ግን ዘኹርዕ ውፅኢት ኣመዝጊቡ እዩ ከምዚ ጌርና ናፍቲ ሰላማዊ ፖለቲካዊ ቃልሲ ትንኣቱ ተለና እቲ ሓድሽ ናይ ቃልሲ መንፈስቲ ብረታዊ ቃልሲ ዝመርሖ ዝነበረ ግጭት ናብ ሰላማውን ፖለቲካውን ቃልሲ መልክዕ ናይ ኩናት እዩ ናብኡ ትንኣቱ ተለና ኣውዚ እቶም ዕላማታትና ከመይ ኢና ንዕውቶም እቲ መድረክ ከመይ ኢና ክንመርሖ እንታይ ዓይነት ኣሰላልፋ ኢና ክንቅፅል እቲ ዕጥቃዊ ቃልሲ ዝነበረ ሓድነት ተጋሩ ተጠቂምና ከመይ መወዳእታ ነብፅሖ ዝብሉ ክምለሱ ነይርዎም ከምቲ ትፈልጥዎ ኩለኹም ኣብዚ ኩናት ዲያስፖራ ብጣዕሚ ብዝገርም ደረጃ ብጣዕሚ ብዝሕብን ደረጃ ሓቢሩ ሰሚሩ ተኣምር ኣርእዩ ንዓለም ኣኽሪዕዎ እዩ ንህዝቢ ትግራይ ብውሕዱ ክንዲ ሚልዮናት ኮይኑ ተቃሊሱ ድምፂ ኣስሚዑ ብኢኮኖሚ ደጊፉ ኩሉ ዓለም እውን ክርደአልናን ኣብ ጉዳይና ክዝትይን ኣፍልጦ ክህብን መተካእታ ዘይብሉ ቃልስን ድኻምን ከፊሉ እዩ ዝተፈላለየ ኣረኣያ ዘለዎም ኩሎም ውዳበታትናን ዝተወደቡ ይኹኑ ዘይተወደቡ ፈላላይ ዘለዎም እውን ኩሉ ነገሮም ገዲፎም ምእንተ ህልውና ኣብቲ ዋና ፀገምና ሓቢሩ ሰሚሩ ከም ናይ ሓደ ውድብ ኣካል ኮይኑ ብትግራዋይነት ብብሄራዊ ረብሓ ብህልውና ናይ ሓባር ፀገም ተወዲቡ ስለተቃለሰ እዚ ካብ ቆልዓ ሰዓብይ ብዕድመ እንተይተፈላለየ ብሃይማኖት እንተይተፈላለየ ብፆታ እንተይተፈላለየ ብማሕበራዊ ፀፍሒ እውን እንተይተፈላለየ ኩሉ ሓቢሩ ስለተቃለሰ ዝተረኸበ ድሙቕ ታሪኻውን ውፅኢት እዩ እዚ ጌርና ናብ ትብረታዊ ቃልሲ ደው ኢሉ ተገዲዱ ናብ ውዕል ናብ ሰላማዊ ቃልሲ ክንሰጋገር ኣኽኢልና እዩ ውፅኢቱ ናብዚ ክንሰጋገር ተለና ከመይ እዩ ተጀሚሩ እቲ ሰላማዊ ቃልሲ ታብቲ ሓደ መልክዕ ቃልሲ እቲ ኩናት ደው ምስ በለ ከመይ እዩ ተሰጋጊሩ መሰረታዊ መስለኒ ንዓይ እቲ ንፈልጦ ነገር ከም መእተዊ ተጠቒመሉ እምበር ኣብዛ እዋን እዚኣ ክልተ መሰረታዊ ነገራት ነይረናና ሓንቲ ክንምልሰን ዝነበረና እቲ ሓንቲ ዝነበረና መንግስቲ ፈሪሱ ግዝያዊ መንግስቲ ክነቋቁም ብህፁፅ ስለዚ ድማ ባጀት ክንረክብ ብመድሓኒት ሕፅረት ዝመውት ዝነበረ ህዝብና
ተጋደልትና ክንሕክም ክንንከባኸብ መሃያ ንክልተ ዓመት ዘይረኸበ መንግስቲ ሰራሕተኛና መሃያ ረኺቡ መሐከምን መዕንገልን ነገር ክረክብ እዚአን ብምስኣኑ ዝረግፍ ዝነበረ ህዝብና በብመዓልቱ ሞት ንቆፅር ስለ ዝነበርና ብጣዕሚ ኣድላይ ጥራሕ ዘይኮነስ ናይ ሂወት ኣድሕን እዩ ነርቲ ግዝያዊ መንግስቲ ምምስራት ታው ሓሊፉ ኩሉ ህዝብና ድማ ዕፅዋ ስለ ዝነበረ ናይ ባንኪ ናይ ቴሌ ናይ መብራህቲ ናይ ሸቐጥ ኣገልግሎት ኣይነበሮን ስለዚ ካብን ናብን ሸቐጣት ተንቀሳቂሶም ኣገልግሎት ክፍቲ ኮይኑ ኣብ ባንኪ ዝነበሮም ገንዘብ ሰባት ኣውፅኦም ሂወቶም ከድሕኑ ብጣዕሚ ህፁፅ ጉዳይ እቲ ሓድሽ ግዝያዊ መንግስቲ በቲ ስምምዕነት መሰረት ክቋቋም ነይርዎ እቲ ካሊእ እቲ ሓድሽ ናይ ቃልሲ ኣገባብ ሰላማዊ ቃልሲ እንታይ ዓይነት ግባት እዮም ክህልውዎ እንታይ ዓይነት ሽቶታት ይክዕውት ከመይ ዝበለ ቃልሲ ይክካየድ ከመይ ተወዲብና ኢና ሕጂኸ ከምታ ናይ ዝሓለፈት ኣብ ደገ ናብ ውሽጥን ኮይና ሓቢርና ንኸዶ እቲ ተፈጢሩ ዝነበረ ሓድነት ከመይ ኢና ክንዕቅቦ ዝብል ክምለስ ነይርዎ ኣብዚ ቅድሚኡ ዝቀረበ ፕሮፖዛል የለን ትመሪሕነት ዘቅረበ ፕሮፖዛል የለን ዝተዳለወሉ ነገር የለን ድንገት እዩ ከም ብሓድሽ ሰላማዊ ቃልሲ ከመይ ይምራሕ ዝብል ናብ ምይጥ ኢና ኣቲና ነርና እቲ ቅድሚኡ ዘሎ ግን እቲ ህዝብና ዝበፅሕ ዘሎ መዓልቲ ዝመውት ዘሎ ህዝብና ከመይ ደው ነብሎ እንታይ ኮይኑ በቲ ስምምዕ ባጀት ዘይለኣኸት ንብል መንግስቲ ስለ ዘይቋቋምኩም ንመን ክልእኮ ዝብል ኢሉና ኢሎም መንግስቲ ስለዚ ኩሉ ደው ኣቢልና እምበኣር ኣብ ሓፂር ግዜ እቲ መንግስቲ ነቋቁሞ ሞት ህዝብና ዝመውት ዘሎ ህዝብና ንብፅሓሉ ኢልና ናብ መንግስቲ ምቋቋም ኣቲና እዚ ትነቋቁም ተለና እቲ ዝነበረ ሓድነት ክትሕሉ ናይ ኩሎም ኣሳታፊ ዝኾነ ግዝያዊ መንግስቲ ክትምስርት ኩሉ ክማየጥ ከመይ ኢና ክንመስርቶ ዝብል ኩሉ ሓሳብ ክወሉ ምርዳእ ዝዓሰሎ ክኸውን ግዜ ክወስድ እዩ ግን ድማ ግድን እዚ ጉዳይ እዚ ድማ ብዙሕ ሰብ ዝኣምነሉ ዝቕበሎ ክኸውን ድማ ኣለዎ በጋጣሚ ኮይኑ ይቅርታ ናይቲ ግዝያዊ መንግስቲ ከቋቁም ካብ ሰራዊትን ካብ ሕወሓትን ዝተመዘዝና መቋቋም ኮሚቴ ተባሂልና ሓደ እየ ነይረ ስለዚ ኣብ 10 መዓልቲ ውሽጢ እቲ ግዝያዊ መንግስቲ ክነቋቁሞ እንተዘይክኢልና ብዙሕ ሰብ ክንስእኒና ዝብል ናይ ኩሉ ኣንፈት ዝተቐመጠ ነይሩ ምርዳእ ነይሩ ለይትን ቀትርን ብዙሓት ሰባት ክንረክብ ውድባት ክንረክብ ማሕበራት ክንረክብ ሓሳብ ክንቅበል ሓሳብና እውን ክነካፍል ካሊእ እውን ከኣምነሉ ዝገብር ቀፀልቲ መድረኻት ተኸፊቶም ተኾነ ግን ብምክንያት ቀልጢፉ እቲ መንግስቲ ክቀውም ስለ ዝነበሮ ንኩሉ ሰብ ብዝኣምነሉ ደረጃን ናይ ኩሉ ሓበሬታ ብዘካተተ ደረጃን ኣይተኻየደን ኮይኑ ግን እቲ መንግስቲ ዝህልዎ ዕማማትን ዝህልዎ ቅርፅን ተልእኾን ዝህልዎ ድማ ናይ ስብጥር ተዋፅኦ ናይ ዝተፈላለዩ ኣካላትን በታ ሻባ ደረጃ ዝሓሰብናያ ብጉያ ጉያ ክንዲ ዝከኣል ካብ ሰራዊት ካብ ቲፒኤልኤፍ ካብ ተቃዋምቲ ውድባት ካብ ጂኤስቲኤስ ክሳተፉ ተገይሩ እንተኾነ ኣብቶም ተቃዋምቲ ውድባት ካብ ሓደ ውድብ ወፃኢ ካልኦቶም በዘካይዳ እዚ ካብ መጀመሩ ጀሚርና ስለ ዘይተሳተፍና ኣይኸውንን ኣይንኣቱን ኢሎም ኣይተተግበረን እቲ ዕድመ ግን ክሳዕ ክንድዚ ነይሩ እዚ ጌርና
ኮንፈረንስ ኣዳሊና እውጅ ንገብሮ ተለና እቲ መንግስቲ ወይ ናብ መሰረታዊ መንግስቲ ክንኣቱ ተለና መጀመርያ ዝሃብናዮም ኮታታት ብጀካ ጂኤስቲኤስ ካልኦቶም ኣብ ሓፂር ግዜ ወዲኦም ከኣቱ እዩ ነይሩ ታብ ኩሉ ፀገም ዝገጠመና ግን ኣብ ሕወሓት ነይሩ ሕወሓት ዝደለዮ ኮታ ምስ ሃብናዮ ባዕሉ እዩ መሪፁ ዘቕርብ ነይሩ ዶክተር ደብረፅዮን መሪፁ ፕሬዚደንት ኢሉ ፕሬዚደንት ንሕወሓት ስለተዋሃበ ፌደራል መንግስት እዚ ይቅበልን ካሊእ ሓድሽ እንተዘይኮይኑ ናተይ መሰል እውን ስለ ዘለዎ መንግስቲ ምቋቋም ካሊእ ክትገብሮ ኣለኩም ዝብል መፅዩ ኣብኡ ምልልስ ነይሩ ብድሕሪኡ ካልኦት ናብ ምጥቃም ትኸይድ ተሎ ሰሓቦ ክተቶ ወይ ዘይምስምዕማዕ ኣብ ማእኸል ተፈጢሩ ልዕሊ ወርሒ 10 መዓልቲ እውን ክንደይ ሰብ ከም ዝመውት በቲ ዝነበረ ኩነታት ኩለኹም ትፈልጡ ኢኹም ግን ልዕሊኡ ብዙሕ ግዜ ክወስድ ምክንያት ኮይኑ ብድሕሪኡ ብዙሕ ገልታዕታዕ ተጋጢሙ ብኣቶም መሪፆም ምስ ቀረቡ እቲ መንግስቲ ተቋቒሙ ወዲያውን ዝተፈጠረ ነገር ኣነ ክብሎ ዝደሊ እቲ ፕሮሰስ ኣይኮነን እቲ ረሾ ናይ ሓይልታት ተሳትፎ ብግልፂ ኩሉ ዝተኣማመነሉ እዩ ነይሩ እቶ ውሽጢ ሕወሓት ዝነበረ ፀገም ብዙሕ ጎሊሁ ዝረአ ኣይነበረን ንእገለ ተቐቢለ ንእገለ ኣይቅበለን ዝብል ናይ ፌደራል ክስታይ ምስ መፀ ግን ከመይ ንዓይ ዘይተቐበለ ንእገለ ተቐቢሉ ብዝብል ትፅልኢ ካብ ወጋሕትኡ ካብ መጀመርያ ናይ ውድብን ኣብ መንግስትን ዝሳተፍ ሓይሊ ምምዳብ ምስ ጀመረ ባዕሉ ትውድብ ሻው ጀሚሩ ምክፍፋል ጀሚሩና ከመይ ጌርና ነቲ ዝመውት ዘሎ ህዝቢ ነድሕኖ ተጓይና ከመይ ጌርና ነቲ ሓድሽ ፖለቲካዊ ቃልሲ እናኣትዎ ዘለና ከመይ ጌርና ነዕውቶ ዝብል ኣጀንዳ ካብ ደይዋን ጀሚሩ ተረሲዑ መን ናብ ስልጣን ወፀ ንምንታይ ተገደፍኩ ዝብል ንሕንሕ ኣብ ውሽጢ ተፈጢሩ እቲ ዓብይ ሽግር ካብ መጀመሪኡ እዚ እዩ ገጢምና ነይሩ እዚ ምስ ገጠመና እዚ ብዝተፈላለየ ማለት ብናይ ድምፂ ናይቲ ውድብ ዝውከሉ ምስ ተወከሉ ኣብ መንጎት ውድብ እቲ ናብ መንግስቲ ተሾመ ኣካል ናብ ቢሮታትን ፕሬዚደንት ጀሚሩ ካሊእ ግሩፕ ኮይኑ እተብቲ ቤት ፅሕፈት ዝቐረየ ድማ ካሊእ ኣካል ኮይኑ ንሕንሕ ኣብ መንጎኦም ተፈጢሩ እቲ ብቐፃልነት ኣፈላላየት እናሰፍሐ ኣብ ማእኸላይ ኮሚቴ ኣብ ስራሕ ፈፃሚ እዩ ነይሩ እቲ ናይ መጀመርያ ኣፈላላይ ታውን ኣብ ማእኸላይ ኮሚቴ ወሪዱ ካብ ማእኸላይ ኮሚቴ እውን ናብ ካድረ ከወርድዎ ኢሎም ኣብዚኣ መሰረታዊት ነገር ክዛረባ ዝደሊ ስለ ሰራዊትን ውድብን ዘለዎ ረኽቢ ምስ ሕወሓት ኢና ዓቢና ኩልና ኣብኡ ዘለና ኣዘዝቲ ከምኡ ምስ ኣጋጠመ ኣብ እዋን መኸተ እናሃለና ኣብ እዋን ቃልሲ እናሃለና ከምኡ ዝበለ ኣፈላላይ ሒዝኩም ኣብ ማእኸላይ ኮሚቴ ክንዲ ትዕርይዎ ናብ ካድረ ወሪድካ ካድረ እውን ክምቀል ምግባር እንደገና ናብ ህዝቢ ወሪዱ ናብ ኣባላት ወሪዱ ምክፍፋል ክፈጥር ሓደገኛ እዩ ስለዚ ንሕና እውን ክንሕግዘኩም ንስኻትኩም እውን ኣብዚ ፀገም ፈቲሕኩም ክትወርዱ ኢኹም ክትፅዕሩ ዘለኩም ኢልና ብየዋህነት ሻዊ ኢና ናብ ዘይስራሕና ሻዊ ጀሚርና ኣቲና ኣብኡ ምስ ኣተና ከምኡ ዝኾነሉ ምክንያት እንታይ እዩ ሰራዊት ገለልተኛ ከይኸውን ናብ ፓርቲ ምይጥ ምእታውና ጥራሕ ከይኣኽሎ 60 መዓልቲ ዝተፈላለዩ እናተቋረፀ እንዳበለ 60 ምናምን መዓልቲ ምስ ፀንሐ ኣብ መወዳእታ እቲ ሕወሓት ይኹን ካልኦት ተዓዘብቲ ዝተስማዕምዕሉ
ኣብኡ ዝተሳተፉ ምክንያቱ ነባራት ማእከላይ ኮሚቴ ሰራዊት ህወሓት ኣክቲቭ ማእከላይ ኮሚቴን ዘለዎ እዩ ነይሩ ኩልና ዝተስማዕማዕናሉ ገምጋም ክካየድ እቲ ግዝያዊ መንግስቲ ዘዳለዎ ሓደ ሰነድ እቲ ኣብ ፅሕፈት ቤት ዘዳለዎ ካሊእ ሰነድ ክልቲኡ ሒዝና ህዝብና ፈንፃሕና ታብ ንኸይድ ተመይጥና ሓደ ሰነድ ንግበሮ ዝብል እዩ ነይሩ ንሱ ተስማዕሚዕና ብገምጋም ናብ ሓደ ሰነድ ተቐይሩ እዚ ገምጋም ከባቢያዊን ዓለማውን ኩነታትን ውሽጣዊ ኩነታትናን ዝብልን እዮም ነይሮም በቲ ሓደ ጀሚርና ኣብቲ ሓደ ርእሲ ናይ ገምጋም ከባቢናን ዓለማዊ ኩነታትን ዝብልቲ ናይ ቤት ፅሕፈት ዘዳለዎ መበገሲ ጌርና እቲኦም እውን እናቕረቡ ኣብ ሓደ ምርዳእ በፂሕና እቲ ውሽጣዊ ኩነታትና ዝብል ብዝሓሸ ዝገልፅ ናይ መንግስቲ እዩ ተባሂሉ ነቲ ሰነድ ንሱ ማእኸል ጌርና ኣብኡ ዝጎደሉን ዝብልዎም እንዳቕረቡ ንሱ መበገሲ ጌርና ሓደ ሰነድ ኮይኑ እዚ ምስ ወዳእና ናብ ነቐፌታን ዓርሰ ነቐፌታን ጌርና ዝወርድን ዝቕፅልን ክነነፅር ኣለና ናብ ምቅፅፃዕ ክሳዕ ምቅፅፃዕ ክንከይድ ኣለና ዝብል ምርዳእ እዩ ነይሩ እቲ ነቐፌታን ዓርሰ ነቐፌታን ምስ ተወድአ ናብ ምቅፅፃዕ ኣቲና ብዶክተር ደብረፅዮን ምስ ተጀሚሩ ይቐፅል ዶ ይቐፅልን ዝብል ምይጥ ነዊሕ ወሲዱ ኣየ ክቕፅል የብሉን ኣቦ ወንበር ኮይኑ ዝብል ተደምዲሙ ውድብ እዩ ዝውስኖ እዙይ ናትና ካብ ምዕዛብን ሓበሬታ ካብ ምሃብን ዝዘለለ ካሊእ ተሳትፎ ይነበረና ስለዚ ብኣብዝሓ ማእኸላይ ኮሚቴ ተወሲኑ ወሪዱ ታብኡ ናብ ምክትል ኣቦ ወንበር እናበለ ንክሳዕቲ ማእኸላይ ኮሚቴ ይክወርድ ነይሩ ናብ ምክትል ኣቦ ወንበር ምስ ወረደ ታብ ሰራዊት ድንገት ዝኾነ ነገር ተፈጢሩ ብፍትሓ ማንጁስ እዩ ተጀሚሩ እቲ ካይዳ እዚ ነቲ መኸተ ዝመርሑ ዝፀርግ ንፀላእ ዝሕጉስ ካሊእ ኩነታት ዝፈጥር እዩ እዚ ውድብ ምፍራስ እውን እዩ ስለዚ ጠጠው ክብል ካሊእ መፍትሒ ክግበረሉ እዩ ዘለዎ ዝብል ሓይለ ቃል ዝተመርኦ ሂቡ እሱ ምስ ጀመረ ካልኦቶም እውን ራብሻ ብዝበሃል ደረጃ ሓይሊ ብዝበሃል ደረጃ ኣብዚ ውድብ ክንቀብረ መፀናን ትኸድዎ ዘለኹም ውድብ ምቕባር እዩ ኣቁሙ ዝብል ሓይለኛ ርእይቶታት ቀሪቡ እቲ ማእኸላይ ኮሚቴ ታብ ምውሳን ደው ኢሉ ብድሕሪኡ ለወባ ተባሂሉ እምበኣር እቲ ብውሳነ ዝኸይድ ዘሎ ገዲፍና ብሸማግለታት መፍትሒ ይወሃቦ በቲ መጀመርያ ዝበልናዮ ክንከይድ የብልናን ተባሂሉ ያው እቲ ዝረኣኹሞ ውፅኢት ተኻይዱ ፈትለ ታብ ምክትል ናብ ፅሕፈት ቤት ጌታቸው ታብ ስራሕ ፈፃሚ ናብ ምክትል ባዕሎት ኣቦ ወንበር ኣብ ዘለዎ ክቕፅል ኣለምና ጌታቸው ድማ ናብ ማእኸላይ ኮሚቴ ክወርዱ ዝብል ፕሮፖዛል ጉጅለታት ቆይሞም ፕሮፖዛል ኣቕሪቦም ብኡ ፀዲቑ ናብ ከይድና እዚ ኮይኑ እውን ግን እቲ ምጥፍፋእ ደው ክብል ኣይከኣለን እቲ ምጥቕቃዕ ምትህልላኽ ደው ክብል ኣይከኣለን ቀፂሉ እሱ ደው ክነብል እዩ ነይሩ ተኣኺባ ኣይተሳኽዐን ቀፂሉ ብድሕሪኡ እቲ ኣብ መንግስቲ ዝኣተወ ኣካል ልኡኽ እዩ ዓቕሙ እውን የብሉን ስለዚ ንሱ ክቕየር ኣለዎ ክወርድ ኣለዎ ዝብል መደብ ወፂሉ ቤት ፅሕፈት ማሕበራቱ ናብ ታሕቲ ከይወርድ እውን ከይሸውም እውን ከየወርድ እውን ተኣጊዱ ምክንያቱ ብምርጫ ዝቆመ ሓይሊ ስለ ዝኾነ ታሕቲ ዘሎ ናብዚ የእትወካን ቤት ፅሕፈት ዘይወሰኖ ውሳነ እውን ዞናት ክትምድብ ኣይግባኣን ቤት ፅሕፈት እዩ ከቕርብ ዘለዎ ንዞን ኣመራርሓ
تاون تحت دبا منم عينت كتنك ممثل يبلكان تباهيلو منم عينت سرح كيسرح تغيرو تاو حليفو سراويت ون كتأزز زي تخيلن زول دما تاو سراويت ون أمرار حون نحنا ناي مخت حيلينا سرع سراويت يكونان سلازي بريزيدنت زنا يخيلن زبل أفت سراويت ون تلعيلو بعلو تغزيو منقس تقاقم ون تنز توهبو الأخوات تخرت هيبو كاب مسرح أنصار ناي وعلو عبي شجر وسننا تقول نيرو بأورو أجن نخي يسرحون عبي انقفات بسراويتن بات بارتن سلازقات أمان تدميرو منم عين السرحة وكل تعمد كل سرح أي كألنا مجرشا انبيتا خالقتوش أوي سرحتنا تسرحت منقستي كسرح نابزي يخلو له درجة وريدو نتي تأجده نتي تشمه أي فتصم تباهيلو دويلو أبصراوي أزي كوينو بتعمل زحشة أقام نيرو ولا خم غيرهم كاب مجمرو إذا على سنتنورو دحر بزح سبقن منقست سراويت قالتني أخون زلو منقستي خزاز زلو نهزب يخو قن زلو نبارت خو قن يولن زوزح نيرو قن زي أفتو الدبي خنتم كان مجمرو يساتفو زنورا أكلات ويلا على وايسلت أنزح هذا أكلات سفيح سراح وشت أوشت الناس صرحو أفتنا يسسامع على تقول أنت منفس النهار أيوة مسكرو يعنقفنا أيام زول ومسابات أهرتاتهم تاو سبنا تململة أورنتشنا توهبو بي يوم نقلة مسألة يوم دحور زلو جنزب توهيب يوم سرح زلو نزي أتم كنت قوم كنت أسأل على قوم كنت تنوام لكم دو كنا بلو ملا نازل سلامتات لا تخيدس أن يحول علينا لا يبقى لقلينا دحر استقللنا نحنا قلنا ينفلت انكم زكايد زلو مخانم بحبي تايقن تسريحو أو كلن أهرتاتون نزية تقول يمزبها لسبات بزستفال عليه تقمن مدن قارن ودوكم مدحنون لا توهلو هزبكم مدحنون اللوه لا توهلو أو ذيك سلوفو تغيرو أنصار تقزيو منقستي أنصار أفتو الدبرتو نقفيتا زعرف زنور سباتن يسراويت عززتن سفيح وداوتات تفتيرو حدا عيلة التحساس واحدهم سراويت قنا أوكوز السرويل سراويت قلتلخ أنا لعلقور زول حيلي بزح زبالة حدا عينات التحساس واك حز غيرهم وزي مسقورو نحنا قلنا نقول نتافتنا ما جمريا جميرنا كاب آرمي عززتنا لعلي كونسل زبهال ودابلو اتقتي من نازل لصقم كمي نفتحيو تأيت صقم كمي نوصا ندالنا قصلنا ندا تميتنا بلان نوصانا ندهلنا دنقت تنكر زبهالو مصيم نحنا أرم عززتينا نحنا خنصوعم نيرنا من ما ينفلت أنت مدب زفلتوه إنه في السهان إني ودور الانترحيم كوانا وصعي تمكر تعديما مصيم اللوي لمنا وا من صوعي وامكم صدا نحنا دي كنا نصوعم أي نود مسيلنا صوعنا يميلهم لكا وشتي بعلتم يمرحوا نيرم مثلني سعشا وزفلت أنا قرأي نورنا بدحرينا من مدرخ مو تاير أنا قرأت بهيلو نظام كور مبرهي هبنان للصوم لنا نحنا أرمي تي ودعنا أجندا زي تمايت أخذ بلين خلين أو سيلك عقرقر يخون قندما بتعمي خمانا يجنقو سلازلو خم هزو يجنقو سلازلو مبره دما يرجمي سلازي زوص احنا يا درجة نغيرنا نحنا زحزنا أجندا نودئ نسمع هادو يسنحت زبل تسمع مينا نعم مدرخ مساعتنا
بطعمي رسني نيرو تساتفاي ازي مبره زي كنا ندلنا ازي مبره ون كتبنا يدخلون اي نصبيه كان ودوردون كاليون سلازي نحنا اجندا خنا تحذركم هنا حازو يميلمنا تنكر زبالو كورن كومم زولنا يستاف نبارات بصوتن تاكيبهم لكاب بيت صحفت دبتو هايبهم صحف حيزهم ترادادي اميم سلازي حاز زبل قريو وا دحر ودورده تاخيوا خو قارطو تجديدو أجندة خحس كم زي يقولوا كم تخينوا وصيتو ما خون كم زغل سيزي تطو قبلو قد هو وصت أخيرا محس إنتان تقومنا قريبنا أي تسخعلنا تقبلوا وتا أجندة حدا خلتا يلوم لساتهم أو يوم تحزمنا تا أجندة نود وردة تحزم بتزت حزو أجندة مسرت حدا بحدا ميتنا تجبره دمتنا تجبره كم دي أخذ خيري لما خم أجير خيري نحنا تأخيوا ون حقاوي يكونن تجاوبون يكونن كقارصون تحساسبنا أو نحد حدو تأجندا ون تقومنا سمعنا مجرشا أنا بدمص خدم سولو أبزي تاريخاوي تجراي زبتن دمصي كنساتف عين دلينا تأخيوا قرينا እቶም ዘልዕልናዮም ኣፈላላይ ሓደ ሰራዊት መንግስቲ እዩ ዝመርሖ ናይ ኩሎም ፖለቲካዊ ፓርቲታትን ህዝብን ሓላው እምበር ናይ ሓደ ውድብ ኢሉ ድማ ናይ ሓደ ክፋል ውድብ ኣቋም ደጋፍን ተቃዋምን ክኸውን ጉባእ ይኮነን እዚ ናይ ፓርቲ ኣጀንዳ እዩ ተኣጀንዳ ባዕሉ ኢና ተቃዊምና እዩ ተኣጀንዳ ባዕሉ ኣውዚ ክንሳተፍ ግዴታ የብልና ናይ ሰራዊት ኣጀንዳ ኣይኮነን ዝብል እዩ ሓደ ተቋመና ካልኣይ መንግስቲ ዘለዎ ድኽመታት ኣስተኻኺልና መንግስቲ ሃልወና ተም ዕማማቱ ክፍፅም ድማ ክንሰርሕ ኣለና ታብኣቶም ትቁልፊ ናይ ትግራይ ምርግጋእ ስራሕ እዩ ሰራዊት ድማ እዚ ይሰርሕ ናብ ስራሕና ንእቶ ታብ ደገ ዝመፀና ስግኣት ኣብ ውሽጢ ዘሎ ናይ ፀጥታ ሽግር نفتح تاوزي وصاي بوليتيكا سراحت ግን ናይ ፖለቲከኛታት ንጎሮ ሰላማውን ይኹን ናውዚ ኢድና ይነቱ ይነርቲ ተቃውመና ኣይተቀበልናን ንሕና ተኣኸያ ወፂና ብድሕሪኡ ንሕና ኣብ ገዛና ኮፊልና እንዳሃለና ካልኦት ሰባት ተወኪድለን ተናሃደና ንሕና ን11 መዓልቲ ማንም ሰብ ዝረኸበና እውን የለን ተኣጊድኩም ኢኹም ዘለና ሰብ እውን የለን ንሕና ዝሰማዕናዮ ኣብቲ ኣኼባስ ንንእገሌ ነቲ ስራሕኩምስ ንእገሌ ተወኪሎም ኣለው ዝብል ወረ ኢና ሰሚዕና ብሕጊ ከምኡ ኣይግበርን ተመሓድሮ ዝነበርካ ሓይሊ ሰብ ማተርያል ኩሉ ናይ ምእዛዝ ስልጣን ንእገሌ ረኪብካ ካብዚ ዕለት እዚ ጀሚርካ ኣብዚ ከይትሳተፍ ተባሂሉ بدبدأ بيو تأزاز وهاب نيرو كم إلى ذهبنا يلن كيدنا كيد زور والموالك علي نيرو نتم سوات نتم توكلوا يوم مجيء أو يزخون نحن هذا مرزنا يو دحن قبل على سلزخنا زين تبلشت مستمصت كيدنا ينبأس أو زي مستمح لفتنا ترى دي نحن فتحه سخنوا ولا حقاوي يهون لنا إنا سخيلنا دحر 11 معلتي وتدراو كوماند رخيبنا تفعلاليكم تقامي ولن جن تافت أخي وقت وصينا وراكمن يكرتا قد حتى لكم يلونا يكرتا قد حتى زلكم نسخنكم ناي بارت أجندا كفيتكم سراويت كتمايت موزي تتأرنف كتول النسب تابترنا في سراويت تاب حق دنبي سراويت وزيكم زلكم صاتكم نحنا ما نتناي سراويت حق دنب خبيرنا ناي سراويت حق سرعتنا خبيرنا بو موت زق يخون السر يخون تهلينا طفات طيونا حق دنب لنا
ታውዚ ወፃኢ ዝኸድኩም ግን ንስኹም እምበር ንሕና ኣይኮናና ሓቶ ይቅርታ እውን የለን ሕጂ እውን ይቅርታ ኢልኩም ህዝብና ማን ሰራዊትና ዘጥፍኦን ዝበተንኩምን ነገር ቀልጢፍና ንኣርሞ ይቅርታ ክትሓቶ ኣለኩም ንስኻትኩም ኢልና እዮም ኣይተኣባመናን እሞ ድሓን ዋላ ምስ ኣፈላላይና ናብ ስራሕኩም ክትኣትዉ ዶ ትኽእሉ ኢሎምና ኣብ ስራሕና ደኣ መዓዝ ዝስሕቶ ነይሩና ንሕና ዘሎ ፀገም ሓቢርና ክንፈትሕ ድልዋት ኢና ኢልና እዮም ናብ ስራሕ በሉ ተመለሱ ኢሎምና ተመሊስና ድሕሪ ውስን መዓልቲ ድማ በቲ ውሳነና መሰረት ቶም ቢሮታት እሕድጉ እሕዲኩም ተፍቲ ግዚያዊ መንግስቲ ዝነበረ እሕዲኩም ትውድብ ሸሞ መሉሱ ዝብል ድማ ሚሰማው ኣምፅኦምልና እዚ ዳ ናይ መጀመርያ ኣቋምና እንድዩ ትኽክል እውን ኣይኮነን ከምኡ እውን ክትገብሩ የብልኩምን እዚ ማለት ህዝቢ ናብ ግጭት ኢኹም ተእትውዎ ዘለኹም ሰራዊት ንክልቲኢኹም ትኽፍልዎ ዘለኹም ሕዩ እውን ትጋገዩ ኣለኹም ኢልና ክነረድእ መኪርና ይተሳኻዕልናን ብድሕሪኡ ተግብር ምስ ተባህለ እዚ ናይ ሰራዊት ሕግን ስርዓትን እውን ኣይእዝዞን ተገቢ ስለ ዘይኮነ ኣይንፍፅምን ኢልና ብድሕሪኡ ዳግማ ይተኣጊድና ታው ጀሚሩ ነዊሕ ፀኒሕና ኣብዚኣ ንእሽተይ ከካፍለኩም ዝደሊ እቲ ናይ ሰራዊት ደንቢ ዝፈቅዶ ማንም ብገምጋም ብካሊእ ጌርካ ክትፍፅሞ ትኽእል ምንም ፀገም የብልን እግደ የድልዮን በቲ ናይ ውሽጣዊ ፀገማትና እንፈትሐሉ ናይ ገምጋምን ምንቕቃፍን ጌርና መጨረሻ ዝውሰን ውሳኔ ክወሃብ ይኽእል እዩ ዝብሎ እግድ ግን ድንገተኛን ሓደጋ ዘምፅእ እንተኮይኑ ግን ይእግድ እዩ ይፍቀድ እዩ ምስ ዝኣገደ ኣካል ግን ኣብ ውሽጢ ወርሒ ኣፃርዩ ወይ ናብ ስርሑ ይመልሶ ወይ ታብ ሓላፍነት የውርዶ ወይ ክባራ ዝኽእል ተኮይኑ እውን የባርሮ ሕጊ ተኸቲሉ ኣብ ውሽጢ ወርሒ ግን ውሳነ ይህብ እዩ ዝብል ከምቲ ትፈልጥዎ ግን ታብ ጥሪ 15 ጀሚሩስ ክሳዕ ነሓሰ ፍርቀ ከባቢ ንሸውዓተ ወርሒ ዝኸውን ዝጥይቐና የብልና ውሳነ ዝህበና የብልና ከም ናይ ሰራዊት መራሕቲ ትረፍ ከም ዝኾነ ሰራዊት ኣባል እውን ይረአይን ስኢልና ደርቤምና ከፊልና ድሓን ተብ ትግራይ ዝኒሀ ፀገም ኣካል እዩ ንፀመሞ ኢልና ንሕና ግን ንፅዕር ነርና ንረኽቦም ነርና ንልምን ነርና ናብ ስራሕና ክመልሱና ተዘይኮይኑ እውን ውሳነ ክሁና ፃዕርታት ንገብር ነርና ክሳኻዕ ኣይከኣለን ታው ኣነ ኣብ ኣሃደይ ብሰለስተ ኣርባዕተ ዝበሃሉ ሰባት ብቤት ፅሕፈት ዝተወደቡ መፀለምታታት 70 ሚልዮን ዶ 100 ሚልዮን ዶ ከምዚ ተዋሂቡ በልፂጉ ናይ ፒፒኢ እንዳተባሃለ የፀልሙ ስለ ዝነበሩ መብርሂ ሃበና ይብሉ ነይሮም ቶም ኣሃዱ እውን ኣነ እውን ብሕጋዊ መንገዲ ማሾ ይኣዛዚኹም ተባሂልና ኢና ድሕሪ ውግእ ወደ ሸብር ምስ ወፀ ናብ መንግስቲ ስራሕ ተደጋጋሚ ጠይቀዮ ኣሃደ እውን ትጥይቆ ነይራ ክገብሮ ስለዘይከኣለ ስለዚ ኣሃደይ ዋላ ባዕልካ መፂኻ መብርሂ ሃበና ምስ በሉኒ ናብ ኣሃደይ ከይዲ ሓደ ሕጋዊ እግድ የብለይን ግልፂ ክኸውን ዝደልዮ ምንም ዝተዋሃበኒ ደብዳቤ የብለይን ክልተ እቲ ዝፅለሞ ዘለኹ ፀለመ መልሲ ናይ ምሃብ መሰል ኣለኒ እሱ ድማ ተኸልኪለ ሰለስተ ኣሃደይ ድማ ክሳናበት እውን ስለ ዘለኒ እዞም መብርህታት እዚኣቶም ክህብ ናብ ኣሃደይ ኣትየ ብድሕሪኡ ናብ ካሊእ ደረጃ ወሲዶሞ ብዛላምበሳ ኣንፈት ናይ ሻዕብያ ሓይሊ ብስንቃታ ኣንፈት ናይ ወገን ሓይሊ ብሓይሊ ክፈትሕዎ እቲ ጉዳይ ምንቅስቃሳት ምስ ገበሩ ትግራዎት ነንባዕሎም ክዋግኡ ኣይኣምንን ዋላ ዝደለዮ ጉድለት ይሃለዎ ክዋጋእ ግን ስለዘየብሉ ሽማግለታት እውን ይጥይቁ ስለ ዝነበሩ ተመሊሰ
مستملسكو ودور ده رخيبهم شماغلن نعنان بحدا خف بيلم ناتنا طفاتيو كسعلم كنا صنحو ما ينورنا حيجو نامدوم كنا تومينا سلازي قرتا غورلنا يلو تصبيني ودي اسع زنغركم يلنا بدحريو كسعلمي قال حيلنا يفلتن زي غيرنا تم شماغل مسدده قال حيلنا يفلتن سلازي دحرتنا يسراويت وسانه اتي منغستي بحيل تباريرو بدحري اون نايني عدغرات مقاله دو مبراق رايا عبي زولو تقامتات نيرم مستهزبين دا كيتغاچو بجاهم غدفو بحيل يتغورو بلزم دا فتحونا ولنا لمننا كله بحيل تتحيسو بارر تباريرو نبرقا خوص تغديدو تزنوره منغست فريسو غزي اون ودي سلازنوره ودحريو حدث تشيمو تحدث مستشمه تعقب متوديا نحنا لمينا ينيرنا تحدث اتي مفنقل منغستي بتسراويت كمرح بمستودب كنكا سراويت مرارح كنكا سريح خايغا دحان يخون قل تاب حجي جن كحسو زهزبي ليلاو مريتو ملس لمعات كجمر مس فدرال مردا غيركا نيشتي فيتا خركب تناي منغس سرحتي كعوتا سرح امو بزمصها مصوالا غنخا خوينا خنسرح لنايو اشي لنا تسفا غيرنا بزح غزي اباخين لنا نسو كفتحيو نحنا ونا سراويتنا خملسنا ايام زبل او خينا خن حجزينا زول تسفا نيرنا اي تساخعن مجرشا ያው ከም ትዝራእኹሞ ንዓይውን ከኣስሩ ወሲኖም ትናተይ እስር ወይ ብሕጊ ምጥያቕ ኣይኮነን ከምዚ አንተ ተገልፀ ዓፈና እዩ ነይሩ ኣነ ንሰረ ኩሉ ሻዕ ንራኸብ ኢና ምንም ፀገመ ይነበረና ኣብ ሕጋዊ ትእዛዝ ናይ ፍርዲ ቤት ትእዛዝ ኣውፂኻ መእዘዚ ሂብካ ተሪኢለ ኣነ ዋርድያ ብዘይብለይ እውን ናብ ሕጊ ክቐርብ ፍቓደኛ እየ ኣነ ኩልና እውን ከምኡ ተዘራሪብና ኢና እምበር كأسرنا خمس وصلنا أخيرا نفلتنا جنزت فأنا نجر يلن بحق خسرنا يخلون إننا نقتلنا ما نتصبى يطيقوا أو حق أتينا خنكار خرينا لنا إنا تتصبينا يمنيرنا زجور وجن سراوي تخبيبهم عفينا نابزي يفلت بوتا بجيكا بزي ناي فرد بيت تأزاز نابزي يفلت بوتا سوي رومني تاو مس كل سبب مس محزتاي مس بيت سبي كي راخب تغيرو زي حقي مخبار ايكونان ويك قتلني وين نابزي يكون ناب كالي بوتا خوسدني سوري نيرت خيدي بقات ام خوين جن كما كم زفلت أسوي فلتن بستمعجبتي ون يمثلن زوجوا تزنورنا أيو بوزح سب كبيبو تقداي ون فلت وواع سلازبله دحينه بدحريو نمنتا يوصخم موت بهايلو كالوتو مغن اتووم تبهايلو كم توسنن نفلتنا ጠንካራታት ስለላ አባላት እሙናት ናይ TPLF ብፉሉይ ዝተመልመሉት ንፈልጦ ስለላ ዘይኮነ ካብ ደገ ድማ ካብ ሻዕብያ ተዝተላእኹን ኣብኡ ዝተመደውን ኣካላት ብፉሉይ ይከታተሉና ስለ ዝነበሩ ታብዚ እንዳሓር ወይ ሞት ወይ ጨዊኻ ምውሳድ ስለዝኾነ ምንም ኣብዚ ክንቅመጥ ስለ ዘይንኽእል ኣማራፂ የለን ኢልና ናይ ባዕልትና ዘዴ تافت خطتل أمليتنا نو حسبتها وتينا أمبر تافت قراي كنهدم تافزنا خنفله من معين الدليات ونا ينورنان تقول له زرخ وزلوا يقطقط الله يسر الله يقتل الله شو الله قوم إيو إلنا إنا حاسبنا بفولي نحنا جن فولي عين التخرتنا وكالي بتوصيل مون كساقينا عين  وزي تاوزخن ياو جلسيلنا
ምስ محازتنا مفتاح خصع زهلو أو خيرنا خنق على سيقبأنا لنا ناوزي مزينا لنا خالعي تقزيو منقستي خالعي مستقاقومي منم عينة منقستاوي سرحتو يفتسمن حوحاتون تافت الزنوري وصيت اندارأي ندحريس እንዳገምገመ خم حيش يزبل تسفائي نيرنا نقرقر እንዳخبده يخيدو بفلاي سراوي تمرارحا كان بستملعو يوم كيدمو أنا وذي كقلصن زدلي نقرات اللوها حزي منقستي زبهال يلنا بتقراي منقست مالت عدس وردأي كوينوو زمرحو زوايا اللي زمرحو سراويت اللي زمرحو مدبي اللي بوينو كفيلو طرحي كونان كالوت تزاتومو كسرحي كالكون تزولون حدا فتح ما مصنيرو الله خوينا ولا اذا خير كن بويني حوحات زي وصنو منم عينت قبره يخلن سراويت عزز زي وصنو منم عينت نجر قبره يخلن سلازي منقستي يلن حوحات انا حوحات الى زقلص زلخو تلعلواي مريحنت تافت لعلواي مريحنت ون فرقم امبرتي تغلالا ناي حوحات ابال ناي حوحات كادر ناي حوحات ما اخلها كمتي ابال يكون كل زقلص زلخو حوحاتكم اين ورن قدم حيون فلطينا كلنا تقالسنا لينا اميننا او عبيناينا حوحات مالت نعي النسيوم يوم حوحات مالت نعي النباي صهي النباي نوسو ايوم حوحات مالت نعي النزرع اسقدميم او قدم دقم او قدم دقو زرعي انا بصلاة تماريخي حزبي كوارد مننتي كوارد ايدلن كسواي نسي خبري نسي ناي ودبي علامة يلو بشقوط سيتيو او قدم دقن سويت نباراتاتيو زتسوئ نحو حتى تاريخ كلهم مرحتنا نعنا زمهرو كمزي ناغورو زحلفو جوغانيم نحو حت مرحتكم إنا نفلت زمنا يحييني وانا يحو سراويت عشان باي مسكالي مساوالهم مردا يبلهم النوع لهم مردا يبلهم بجيكا سلطانن بجيكا تقمي إيكونومياو تقمن خالي وراي زي يبلهم حيلي يوم سلازي حوحات ملو بملو تقاطع يرغولو مسزي اتم كمسارحي توتادر تقاطع يرغولو كل سراويت تنول تلنا نخل يكونان تم قرن لعل قرن زلو تاو اتم ون وحدات تامنتي زقاصاص روايو زيام كلتيام طمرت فطيرم كي اكل حيدما ملو بملو تمنقستي قلسب يكون كالي يكون حوحات تمناي سراويت مرحتي ملو بملو ناي شعبية لأخ فصمتي ام كوينام زلو حزي ملو مرجع قرب يخل يعني كلهم مش شعبية راخو تابت شعبية تزازي قبولو بو مسرت دما بتوسانه مسرت يتغورو نقل اسرغو نقل قتلغو نقل تقاصصرغو تبلم تلو شعبيه زي فقدو شعبيه زي صدقو بلان ايخدن سلازي اتحيز الله غزياو منغستي نولاتو خينا بتم سراويت مرحتن بوحدات نايت بي الف مرحتن زمرح عدي ملوء قستاي دما ملوء حلافنوتن كنتاتن دما نشعب يحلف ذهابه حيلي يزول علني
ازي تولتلخو تصمدو موقسيو كويناتيو صمدو كويناتيو صمدو سلام يكونن اجلن تحبابيرنا ناجلن وقعيو الكاس سلام زبحال نجر يلن كل تخونتات زفرس ناب كوينات زوتو وعلى بروتوريا زفرس بحقوقن زي فقدنا تصوير كاكو خي يسرح بقلصي يسرح امو تصمدو دما شعبيات كوينات دحره بيلو بتግራይ ክኸውን ኣብ ጫፍ ትግራይ ክጅመር ተኸኢሉ ንቅድሚት ክቐጽል ነው ዓሉ ክድሕን ተዘይክኢሉ ድማ ትግራይ ኣብ ትግራይ ውሽጢ ክዳኸመሉ ሓሲቡን ናይ ባዕሉ ረብሓ ዘውፆ ንትግራይ ግን እንታይ ዓይነት ጥቕሚ ይኽበና ኢልካ ምንም ዓይነት ነገር ክትረኽበሉ ዘይትኽእል ካብ ጥፋት ወፃኢ ጽምዶ ኢሎም ትየመና ጽምዶ ጠቃሚ እንተዝኸውን ሰላም እንተዝኸውን ካሊእ ብዙሓት ነገራት ክነልዕል ንኽእል ኢና ለምሳሌ ምስ ፌደራል መንግስቲ ከም ሃገሩ ጨፍጫፍ እዩ ወሪርና እዩ ግፍዕ ፈፂሙና እዩ ግን ብውዕል ናብ ሰላማዊ ቃልሲ ንእቶ ተባሂልና ተፈራሪና ቅድሚ ዓለም ዚአን መንግስቲ ይገብር ዚአን ትግራይ ትገብር ተባሂሉ ግልፂ ውዕል ኣለና ኣብ ትሕቲ ሃገር ከም ንኸውን እውን ንሕና እውን ኣሚንና ፈቒድና ፈሪምና ኢና በዚ ውዕል እዚ ኢና ንረኸብ ዘለና ምስ ሻዕብያ እቲ ዝገበሮ ወንጀል ከይኣክል ሕይኸ እንታይ ክንገብር ንሕና ንሱ ኸ እንታይ ክገብር እዩ ተባሂሉ እንታይ ትውዕል ምንም ሕጋዊ መሰረት የብሉን ውሽጢ ተራዳዲኦም እኳ ተንብልሲ ብንኡስ بسلامة ومن قد تفتور يرد حزوه إيروب سلام بسا قلوب مخودا فرقم قرسرناي فرقم ورد نمعراب دما سمين معراب بادمي سنبل عد تخوالو عد سسر عد أسر زولو بطعم سفاحة خبابتات ملو بملو أبب تافت وان كوينات جمير زحزم كسا حياو اني انتاين مدحاني يحيي تصمدو زي اتم زي عدنا خوينام ديب او زي زلو زي حزبنا خوينام ديب مو خالي خباب كنا نص مشعبيا فقري كن مسرت ስለዚህ ትዝግበር ዘሎ ጽምዶ ንግለ መራሕቲ መንገዲ ምሕቢኢ ክኸውን ንምኽኣል ዳ እምበር ንህዝብና ዝጠቅም ነገር ምንም ዓይነት ነገር ኣይረአየንን ጽምዶ ሙሉእ ብሙሉእ ምስ ሰራዊት ኢትዮጵያ ወይ ምስ ኢትዮጵያ ክዋግአና ዝገብር ስለዝኾነ እቶም ዘይምለስናዮም ናይ ብኢትዮጵያ ሰራዊትን ካልኦት ሓይልታትን ዝተታሕዙ ከይነምልስ እውን ሙሉእ ብሙሉእ ክንስእን እውን ዝገብር እቶም ናይ ሻዕብያ ድማ ብፍቓድና ዝሓዞም ድማ ብፍቓድና ሂብና ጥራሕና ክንቀሪ ዝገብር ኣብ ልዕሊኡ ኩናት ተኸፊቱ ድማ ትግራይ ዓውደ ውግእ ዝገብር ምንም ዓይነት ረባና ዘይብሉ ነገር ስለ ዝኾነ ብፅንዓት ንቀወሞ እምበር ሰላም ተኮይኑ ምስ ህዝቢ ኤርትራ ሰላም ምግባር ምስ ካልእ ህዝቢ ሰላም ምግባር ኣነ ምንም ተቃውሞ የብለይን ህዝቢ ንህዝቢ ምርኻብ ተቃውሞ የብለይን ግን ሕሰት እዩ ህዝቢ ንህዝቢ ኣይኮነን ውድብ ሙሉእ ዓቕሙ ሰራዊት መራሕቲ ብሙሉእ ዓቕሞም ሓደ እዩ እቲ መንግስቲ ንብሎ ንሱ እውን ሙሉእ ብሙሉእ ዝሳተፈሉ ጽምዶ እዩ ናይ ወንጀለኛታት ጽምዶ እዩ ናይቶም ንህዝቢ ትግራይ ኣጨኒቆም ኣሳቂኦም ሒዞሞ ዘሎ ሓይልታት ጽምዶ እዩ እምበር ፍታሕ ይኸውን እዩ ተባሂሉ ተሓሲቡ ዝኾነ ኣይኮነን ካብዚ ወፃኢ ግን ቅድሚ ሕጂ እውን ሓራ ዘይወፁ ብሰሜን ኣከባቢ ዘለው ግዝኣትና ሓራ ዘይወፀ ህዝብና ብምዕራብ ዘሎ ብሰሜን ምዕራብ ዘሎ ብደቡብ ዘሎ ህዝብና ውሕስ ክኸውን
انتخيلنا بسلامة وقالسي زي خوون تخوين دما حاورنا سمرنا خمتانا يتمالي هلونا ناخن الرقاقص بصنعات زأمن كقالسون حجي يكونن كل شعب زوسن سبيه بوزي زدارادر يكون كل موصي يون أو زي زخانة نيريتو لأجمع سلازلنا يكوننا زي يخبر زخيل بسترفه كم يجرنا نساجر زولنا هايلايت نعخاتكم زح قبل هيك زي انفورميشن سلازخانة ليكم ونخونيو كم نساجر زولت كواخم يصبعنا جن حدا كوبلا زخيل منقستي حج تقرأ يبلان منم عينتنا يدحن النت كبيرنا يدحن النت شجر اللوا عوشتي سئلي يوسب بمعلت زموت منم عينت زينا ونا يكون انت سمع خايون منم نابزي يكون الدرجة يوتي حزر لو تقرأي تاب تقرأي لي وشت أبزلو قحيلاتات سب حيلي زفترو ناي سلطان ناي تقعت شجرات راح زي كونس ني ارترا عشان باي قل سوي شوي خاموسات حيي اتوس مولي تزوسدو شعبيه ماني خازو ليلن كفتي يتمنقدي كونه تباهي الغايو زالام بسا براما بادمه بوزح كبابي ما منم عينت دلاي حيلي صعينو بحيتو ابز دلاي تزقتو زطيق يلن سلازي كبير ناي صتا سقات اللو سلازي منغستي زكالا خلل منغستي دحنوت زرغاغ زكاتات زرغاغ منغستي يبلنان تولو خن مسورتا لنا يزبل وزي كا بتاع حقافن قللتني خوينو نزقام يخون نزدقف يخون خالي يخون تاو كلهم حالتا استوصاص خونا اللو إلي زعمن كالي نابدوا وق كينا أتو بتناتاتهم بلانن بناي دقة دفيتن نابدماو كينات كي أتهزوناون كنكالا خلالنا انبب بموال تقادلتنا ومنعسينا حزبنا أوزي بصنعات كتالس خلالو إلي زعمن كالي مس أفالا لاينا كنكبابر لنا حدنتنا يدعى من قد دعوتنا رئينا لنا من تمرتي يدلينا أبيهرا وروحنا حدن تخيدنا مع تفلالينا يشتغلوا يخلوا يوم تم فلالاي دما نايحوا تفلالاي برص لا انفتاونا فلالاي يكونن زي متافئتي ويكن واقع لهم زقبر كنقبر يبلنا كنكبابر لنا مهراتنا كنخبر لنا عبيتنا خنخبر لنا ولداتنا خنخبر لنا حجي منم عينت قطع زي يقولو عوي نيشتين عوي يخبر زخونه بوليتيكانيا وي مهور عدا يطقم يلي صحيح حسن تقربت له تخالي سب انتي مالتيو كميلي يطقم يلو كندم طياق حنت قص ون زي صحف كان قاشش يوعل سلازي صحفكا اي صحفكا سرحكا اي سرحكا ترجم يقولون يلو تسفا قرص كهدم صقعو خحز يقبرنا سلازولو زي مكببار اوزي عرنا كنسرح لنا يزبل كلاتكم كم تفلطوا سخونه جيجا هلونا كلنا زخونه جيجا هلون تافتم وانت حزولو جاغاننا كم نسيه كمني تعدكان كمني جيتاچو ما زل بزلوهم قلت بزي محرات كنا قفوم لنا كن كدعات علامات ناي كلمه سارحي زعمزعنا تهالو ادمي مولو نهز تግራይ إلهم زقارلو جيجان تلي قلنا كنت فليخا كبرهيب كان عاتن منقف كم زين دام قششكا جيجنا خطركب نعدي حواقا خفليلو سوك سرح سلا زي يقبر مكبار عبي بوتاخن هو أفلا لا يون من مسألة من قد خمزي كونه كرر لنا إلي أمن زي انت زي فتحنا يس منم عينت كن الدماء مسؤول سلا زي نخير كالي أبا هاجر يكون أبا علم
ተደላይነትና ክነዕቢ ሓድነትና ናፍቲ ነበሮ ናፍቲ እዋን ቃልሲ ዝነበረና ክብሪ ክንምልሶ ምእንታን ተደላይነትና ክነዕበልና እንተዘይኮይኑ ቋሒሉ ዝርአና ሰብ እውን የለን ንባዕልትና ዘይተኸባበርና ካሊእ ዓለም ከኽብረና ኢትዮጵያ ከኽብረና ኤርትራ ከኽብረና ይኽእልን ተደላይነትና ክነዕቢ ሓድነትና ክነጠንክረለና ይብል ካሊእ ኣብ ትዝኒሃ ዓለማዊ ኩነታት እቲ ኩነታት ኣንቢብና ተረዳዲእና መዋፅኦና ክሳዕ ንውስን ጠብሎቕ ኢልካን ዘይምእታው ሳይለንት ኮይና ህድእ ኢልና ነገራት ክነስተውዕል ይግባእና ናይ ዝኾነ መሳርሕን መጋባርያን ከይንኸውን ኣብ ዘይጠቕመና ሰልፍታት ከይንጓየ እውን ተንጥንቀቕ ይብል ካሊእ ሕዚ ዘድልየና ናይ ፓርቲ ውድድር ኣይኮነን ናይ ፓርቲ ፖለቲክስ ኣይኮነን ዘድልየና ኢለ እየ ዝኣምን ሕይ ትግራይ ኣብ ሕማቅ ኩነታት ስለ ዘላ ትወድም ስለ ዘላ ትብተን ስለ ዘላ ተስፋ ቆሪፁ ሰብ ናብ እግሪ ዝመርሖ ይኸይድ ስለ ዘሎ ኣብኡ ዝገጥሞ ነገር እኳ ከም ሰብ ከም ዜጋ ዝቆፅሮ ስለ ዘይብሉ ሕጂ ኩሉ ነገር ገዲፍና ፓርቲ ፖለቲክስ እውን ደው ኣቢልና ትግራይ ንምድሓን ኢና ክንቃለስ ዘለና ኢለ እየ ዝኣምን ዝደለዮ ኣፈላላይ እንተህልዩና ትግራይ ምስ ሃለወት ደድሕሪኡ ተወዲብና ክንፈትሕ ንኽእልና ሕጂ ግን ኩሎም ፖለቲካዊ ፓርቲታት ማሕበራት ሲቪክ ማሕበራት ምህራትና ኩሉ ዜጋ ኣብ ሓደ ክረብብ ኣለዎ እቲ ዝኒሄ ኩነታት ክንልውጦ ኣለና ዝኾነ ሰብ ክውንኖ የብሉን ኩልና ኢና ክንዓስሎ ኩልና ኢና ክነዋፀሉ ዘለና እሞ እዙይ ዝፈቅድ ኩነታት ኣብ ምፍጣር ድማ ክንሰርሕ ኣለና እየ ዝብል ካሊእ መጨረሻ ክብሎ ዝኽእል ሕዚ ዘድልየና ኩሉ ፀገም ምፍታሕ ኣይኮነን መዓት ፀገማት ኣለዉ ብዙሕ ግዜ እንዳተደለዉ ዝመፁ መዓት ቅሬታታት እውን ኣለዉ እዚኣቶም ምዑግ ኣቢልና ኣብቲ መሰረታዊ ትግራይ ዘድሕን ፀገም ንረዳዳእ እሞ ንፍታሕ እዩ እቶም ካልኦት ቀስ እናበልና ክንፈትሖም ስለዚ ንእሽተይ ኣፈላላይ ሕጂ እውን መፈላለዩና መባታተኒና እንተኮይና ክንወፅኦ ይንኽእል እንትፀገም ሕነ ምፍርዳይ እውን ክህሉ የብሉን ኣነ ከም ዝወደልኒ ብፆተይ እውን ከም ተጋገዩ ብፆተይ እየ ዝወስዶ እምበር ፀላእቲ ገይረ ንዕኦም ተዘይቀተልኩ ወይ ክቐትልኒ ወይ ክቐትል ከምኡ ኣይኣምንን ከምኡ ጌርካ ዝፍታሕ ፀገም ኣሎ ኢለ እውን የብልን ቅር ክብለኒ ይኽእል እዩ ንውልቀይ ግን ምእንተ ህዝቢ ትግራይ ናይ ውልቀ ፀገመይ ውሕጥ ኣቢለ ሕዩ እውን ዝሰምዑ እንተኮይኖም ኣብ ጎኒ ህዝቦም ክስለፉን ለውጢ ክመፅእ ክድግፉን ይምዕዶም ንምፀተይ ኣነ እውን ዓቕሚ ረኺበ ምስ ካልኦት ብፆተይ ኮይነ እዚ ኩነታት እዚ ክቃለስ ትጠልብ ተለኹ ምእንተ ህዝቢ ትግራይን ህዝቢ ትግራይ ምቹው ኩነታት ካብ ምፍጣር ሓሊፉ እንዳሳደድኩ ሰባት ተመሊሰ ከጥቅዕ ጉድኣት ከብፅሕ ኣነ እውን ኣይምነን ኩልና ከዓ ከምኡ ከም ንገብር ተስፋ ይገብር የቐኒየለይ يقنيلنا جنرال قعش قبره بتاعنا نمسجن بحق سفح الولا ميمورينا ون ريفرش بالقبر من قدي كافت ما خت جميرو الشاب لومي نمر هنتات تارجع بقرم بروح بالخانة من قدي قريولنا له زي الحرحزي تمدرخ نعتاتكم يبخون سلست دقيقة وأوشت سلست دقيقة يتهم ويحطهم كتقرو نقدم لعله خلقن تقراي والساعة زحسب طرح يدلي مخنياتو تنياتو خنتات كلنا نفولتيو حاونا هربينيا حاونا جنرال قوش قبرون كاول علي مسكرنت كهب زخل سبيلن مو بصبو خنتات غليصنا له سلازي ده شاغر حساب طرح افتشجر مسرت غيرنا حسابنا طرح 3 دقيقة يدنا وصينا فرست كان فرستيو بو مسرت
حساكم كتون عدم أمو ناب أفتي نيتك وزركم وش تسلست دقيقة سلطن بالهون من قدي بمكبار كان الذاتي مدرخ تخفيت له أفتانا من جمرة حمشت سوات خنوسرينا مجمرة أنقصهم برها وشت سلست دقيقة حساقة كتجلس أن ميت قبرك الله أنقصهم قتل برم سمع الله خده هو سمع الله أنقص برم أنا بزحته على عين لجن حزين جنرال خحت ولد الحتو ما بزحت يوم حزي ندي سوا زخور زلوا سوات politically speaking مالتي بتم تسعروا يوم حزين شعبية خمسي قبر اللون نبل خمس أبي يخنكا I know بريتوريا العلوني روندي ببريتوريا دينا مسابين الرخب زلنا هذا قال أي سلطان حيزو بزح لو تخمس زي كاله حز دي سوا خيدس لو تخمس إلي عم ديو تقند أنا حز قبر زلوا قال سخلق عند على موستا يهنشتي من اللي سليد اللي ودي الله Thank you. قلنا أنقسم تن حتوتات جنرال قعش ما استوشى حزمه ده حارت مربي الخاتم اللسانيها كابزو أتلو آيفون تبل مانيها رينم جورو ما بعلها آيفون كاو تزاربهم ما يدخل مورودهم أنتي تقص على السبت عشان هم جورو مالتي الآيفون أشبر أنا يتخلى أبيه تفقيت كارلي يا حنت حتصار حتون ياتني ماشي للجنرال حنت تياقت أيود دحرتي تو بريتوريا مفرام كم أيوتنا ميليتري هايراركي تمسريتو من كم مالت دارجا منقص اللي نبرا كلكم بالخالكم وياكم وتدرات مسريتكم تواجهون إيركم كأوت سلام مسمى ترى هيراركي لعلواي تحتواي نايل تفعلالي أرمتات عززتي كما ينسو تمسريتو تلعلنا من كم بسمع ديو بأندرستاندينج ديو بخم أيو نسو تمسريتو لبليو يعني اللي thank you يعني اللي منقصت كاو مقصال سالساي I think تسفاي يدخوزي هالها أن ميتقركاي أزل تسفاي تسفاي أنا دي خالق تسفاي هو اوكي يعني اللي سلتوها بنعدل جنرال قعش قاشانا خوين كاس اللي قروكا كابل بي مسكن نتوخشاب هز قوركا يوستواز قخاب قدم جميرو بولعنات كا جميرو افتنا ايتيو ارترا تورنت في الله كا اوزانا هز قوركا يا كافتوم قربات بقى ناي مغيرو نطبي أستواصو زغورو وفيات تغاور حدا إخامو نزي عبي برن مسغانان ألني زي مسؤول كتا حانت حطوي مالت اتو هذا بسفح ذي نجار كان ناخستاي سؤالو بالعلى نسمعون يرنا overall نسمعون يرنا جن كافتبو علوانا in detail كتسمعون تلها خعاتو تاريخ بتعمي يحزن لبخاون تمكفيو تجرايسي أمنتاي سؤالك أفدق بقى هاو بلا جدل سؤالات تقريبا خمسة لا نخت تفون دعي نالوات أو طلع عما وتست جرايت بحالون دخت لون يا زبلك إيما
ኣብዚ ናፍቲ ፍታሕ ክንመፅእ እንተለና ሲ ዞብ ትግራይ ዘሎ ሓይሊ ንሪኦ ዝነገርከና እዩ ክሻብ ሕዚ እውን ዝተዓዘብናዮ ነገር እዩ በቃ ናይ ስልጣን ጉዳይ እዩ ናይ ሃፍቲ ጉዳይ እዩ በቃ ማይ ዌይ ኦር ደ ሃይዌይ ብሓይሊ ብረት ኩሉ ድላዩ ዘፈፀመ ሓይሊ እዩ ምንም ኣፈላላይ ዝፈቅድ ኣይኮነን ብተግባር ኣባኹም ኣብ ጀነራል ፃድቃን ተረኣየ ነገር እዩ ሕዚ ሓይሊ እዚ ሲ ከመይ ጌርካ እዩ ማለት ክሻብ ሕዚ ተጠቢሩ ተለሚኑ ብሽምግልና ብኩሉ ነገር ምንም ከምዘይሰምዕ ካብኡ ሓሊፉ ምስ ሻዕብያ እውን ፅምዶ ጀሚሩስ ናብ ካልእ ምዕራፍ እዩ ዘሎ ስለዚ ከመይ ጌርካ እዩ ክፍታሕ ክመፅእ ብሓይልን ጥራሕ ኣፈላላዩ ዝፈትሕ ሓይሊ ይቕረታ ግብረለይ ካብ ቀደም ጀሚሩቱ ባህልኩም ከምኡ ስለዝኾነ እዚ ሓይሊ እዚ ከመይ ገይሩ እዩ ኦል ኦፍ ሳደን ናብ ርግቢት ተቐይሩስ ኣፈላላዩስ በቃ ደው ኢሉ ሓሲቡስ ድሓን ናብ ውንኡ ተመሊሱስ ናብ ቁኑዕ መገዲ ከምሪሑ ኢልካ ተሓስብ ዲኻ እንታይ እዩ ዋትስ ዘ ዌይ ፎርወርድ እቲ መዋፅኦሲ ዘቕበፀ ሓይሊ ምንም ዘቕበፀ ሓይሊ ምንም በቲበሎሲ ለቢሙስ ናብ ሰላማዊ መንገዲ ዝመርፅ ሓይሊ ይኮን እዚ ሓይሊ እዚ ከመይ ጌርካ ኢኻ እሞ ብኸመይ እዩ ክዕር ዝኽእል ኣብዚኣ ሪፍሌክት ትገብር ዝብል ስታይል ለና ታንኪ ቨሪ ማች يقنيلي دكتور تسفاي بمقصال محاري كابتعت كابل علي بتاعتي بتاع ترين مسرتي غفاد اللهم زاد الحكم ساعة تهليهم انتشنال كي مسلوكم يقرأت عنا محاري قتل أنميت قبركاي إني هذا محاري والله اوكي ايش مجمراتي لتوم اورجنايز غيركم كانت بي سايلنت لجنرال قعوش مقباسكم بتعام تمسكونو بالعابي دما لجنرال قعوش لتقراي هزوي لتقراي القورو ساكريفايس وين مسوعة النت انها ميقيرو هزبي كحن بعد قروتشو لو تردر كبس على القارسين خالص عاوي فبر للني بتعامي غني لنا هذا تياغي تأيو ناخذ اللي هو نتاعي أنا تللي له هذه تي تجري بسلامة من قد تجبرنا مفتاح بريتوري أجريمنت يعني را إنها بريتوري أجريمنت تطعيم خا بسلام تجبر اللي مفتاح لنا ورعدل تعبشي شاخزي تجري أما كرقوا على الله تطورنتون خزي تجري لتوصلنا تلهونسي وين فيدرال منجستي وين شعبها منجستي الوصلوا هنا تعيلوا له خزي كذاتهم تجري خزي تطورنت أو تطورنت لكاد العدم بي تطورنتس يخون إلى التوصلنا لجزء هنا تاسيلي سأوزي جزء خزي فيدرال منجستون تطورنت بازيل جمريبال إساياسون already مريت لحظة إلو ولا تطورنت لا تزجاج إلو ناي تجري حالفتي وين بارتي أبالاتو وين دقف عزلو باوزيون of course سلامة أنتي ناي سلام سراويت علامو الوجنة اللي هنا اللي تجري زويلو الدول بالأيو هذا أوزي هنا تاسي تطورنت تجري قبل موصل اللي يدخلوا الجزء وين بفدرال وين بإساياس يوصلوا الجزء مو تجري سامي أكافت تطورنت دو تابلو تخيل ምክንያቱም ከዚህ በኋላ ፌደራል ጀምሮ ወላ ኢሳያስ ኤሪትራ ጀምሮ ትናጠርነት ቦታስ ትግራይ አጥቆም ካብዚ ሲ መዋፁ ታዩ ምክንያቱም ከዚህ ጦርነቱ ትግራይ ተወሰለ ሁኔታ ተዓድል ነበረትና ሰላም ዕድል ታፕሪቶሪ አግሪመንት ያነራ ታፕሪቶሪ አግሪመንቱን አንሽሻ በጊዜው አይተሰርሐላይ ከዛ ተረሲዓ በخلተ ወገን ጦርነት ወይም በፌደራል ወይም በኢሳያስ ደሞ አዚ ጀመር ደሊል ሁኔታ አለሞ ናይ ትግራይ መዋፅስ ታይ መስል ይቀኒልኝ ثانك يو محاري باي تن حتى تعم بريف هنا حدا خلت سب فسمو جنرال قعش ملس كبنايو مكابس قتلو مامي
تبل سلكي أنميت قبري مامي يغني اللي أنا حنتي حتى زلاتني نجنرال قعش برقص جيجنا ناتا على سينا زحلفة اتقاسون جيجنا على سايو أبزي حس ساعات كن بستفتصم يفتصم زحلو كم جنرال قعش بزح تاريخ زحلفة أبزي حس ساعات حزب تقراي موات أبسانلو قديف كايو نابس إلا أمتهاو بخمي يتممارس توسيد زبل مخنياتو تمالي جنوسايد فتصملنا أدو تقراي بزح سقاي زبصحت إلا ألنا نابزي تمليس كامتهاو ناي حزب تقراي تمالي موات أو كفتر يلو بزح دقون صدرون زودئ قديف كانابس إلا أمتقع ناو حسوة تاخبل كلو بخمي ملكعيو أب تقراي تنكيرو تقالي سوق سعر زي مخال نمنتاي كأيزيو نموسان بقيعو نري أزلنا ودعو نتاتون نابس ألاتنا خيدو انتاي يكون اللوس كجنزبلو زي كألا نمنتايو كم تقراواي كم تقرالاي كم افتقال سوون زنبري أبزح الساعات كمزيل كا نابس ألا أخير كاخت الزاربس بحكي بعال تسفايك مرحوان كري إخوان محفردة يقوونن نتتاريخ يستيقظن له نمنتاي خزي وسين تانكي أغني اللي نزهوكم من عدل عندنا بمقصال عالم يا قد ما يجن لأك كالأسبات ونزوصو نيرم تزلم لك يعرفا راحي نايزا أخيبا فير نموخان لأك زي زلزلو قد ما ينيرو نا كما يكم زرعيكا يفلتن تي قد ما تغتل قد بفقادي أقدم من لأك كوبا ممارس كنيره أقدم يري أسلس صنحكو دحر أخت تخيلها يغني اللي لأك تايب تقول سلكي وتعيش مغيرو أنا بشمو يواتي لأك زي زلزلو لأك زد مو لأك زي أنا دحر عالم يري الله عالم اسفا ما أنه عالم تسفاي أوكي سؤال كابتسا أشويها أوكي أقدمهم إدوم زوصو سايتريوم زلها ماسي دحان حريم صبو كان عدد تحتي هذا الله الرأي مو دحان شقر يلن يا دحان كذا زي حسب كوا كالعلمو بزخون قدم تختل كصبو نيرو يغني لنا جنرال قعش نزقبر كايا استواصو بهيوت كاملو حزب تግራይ تقالس كالو فلاي كابتناي موداتا وسانيت زخونت ناي موت دحيتن زنبرت كوينات سمين مبراق عد قراس الانبسا حيسكا عرج حيسكا شعبيا عد قرات حزاتو خوينوس ابريسا يوسا قريلكاز تمثل مسلالون سمعوينا زي مالت جنناتيو بزحون تدنقيخا كن حزيتي قاطمنا زلو كل نجر زحزن سلا زخونه كاب تግራይ موصخه بتعمينا حزيننا ግን ኣብ ትግራይ ተጸንሕውን ሞት ተሞት ካ ዝገደደ ኻኒሩ ተሓዘን ወይ ካ ሻዕብያ ሒዞም ኻና ብዓዶም ተዘወስዱ ኻ ሞት ተሳቀዩ ኻኒ ናይ ሞት ነይሩ ኩሉ ይኾይናትና ነገር ነቶም ቅድምዚ ሕዚ ሕዋተይ ዝልዕልዎ ዝነበሩ ሕቶታት እዚ ናብ ጸላእን ምንታይ ከድካ ገለ ክበሃል ከሎ ሓደ ግዜ የለንዶ ፈቲኻ ዶ ከይፈትኻ ዝግበር ነገር ስለዘሎ እምበር أبي سلز فتخاي ويكاتا إثيوبيا دنو فتاويت نايلكم كم زي كونه يرد أنه يمكن تحدى جهزون تودع يكونن ولا نبي إثيوبيا أو تومبر حدا قال له ياو تجارو سلز خونكم أو زر لهم بومبلوهم ولا قد ما خاز خدوا ولا حز سعبكم هم سقعت لنا بحذيرو بزخونة تحطوا ينسي كونن أملاك كاباتهم جون يوصوهم ناي بحقي بلعت النفس لزخونو بعل أبي بيبي بعلاتا إثيوبيا ويكاشيت إثيوبيا إن نبلا نحنا بناتنا جروب أم سوري جن إثيوبيا أنا لكم سلطة أمر خاطر عم يزحزن نعاي إثيوبيا هم قتالي تنبر فتاويت ويكا عدو خوينا يتفلتن سحالة في عمتات راح زي كونس ناي كرم زي تاريخنا وني مسكرايو كحصر مئنتان جن حدا توم سخات مرحوم زنبر كا أرمي 15 كتفلهم كلها أم من تاي سمعت قديف كيوم كيدكا
عينت كان زي سمعهم الله بحاصيرو تي نأخذ دقيفو زقالس نبر سراويت أمنتاي كنتات قديش كايا بحاصيرو تخال ምናልባሽ እውን ኣብቲ ናይ ሕወሓት ናይ ትግራይ ፖለቲካን ተበላሾ ምዃኑ ጥራሕ ዘይኮነስ ብስሩ ትስኻ ዝገበርካዮ ኣስተዋፅኦ ኣብ ሰሜን ምስራቅ ትግራይ ንዝገበርካዮ ተቃውሞን ናይ ሓየት ተቃላሳይነትን ሻዕብያ ብዚኣ ቂም ሒዞምልካ ድዮም ምናልባሽ ንዓኻ ክእስሩኻን ክጨውዩኻን ክቐትሉኻን ዝሓስቡ ቀሊል ነገር ክመስል ይኽእል ግን ኣይኮነን ምክንያቱም ሻዕብያ ሕነ ንምፍዳይ ዘይገብርዎ ነገር የለን ንሱ ተወሳኺ እዩ ኢለ ስለዝሓሰብኩ እየ ማለት እየ ብዘይካት ናይ ቲፒኤልኤፍ ብስሩ ወሳርሓ ናይ ሻዕብያ ቂም እውን ምዋፃእ ኮንካ እውን ዕላማ ተጌርካ ክትኮን ትኽእል ኢኻ ዝብል ጥርጣሬ የለኒ ብድሕሪኡ እቲ ናይ ትግራይ ዝመፅእ እንታይ ክንገብር ኢና እንታይ ክገብር ይግብአና ዝበሃል ነገር ከም ዝበልካዮ ናይ ኩልና ክንምልሶ ዝግብኦ ሕቶ ስለዝኾነ ካብኡ ድሓን ነፃ ክገድፈካ زي لي أخلني نجزيو يغني لي يغني لي مو كخاليت متحساسبيت تبتا تريني كابلا تحت ورد الله على مصوري دحر تم قدامت دحريت تم دحروت مقدمت غيرته هوينا زون it's not intentional هم سلازرين نطرحينا thank you متحساسبي في زحفتي مو I think بزح زبل حتى وسيدنا لنا مجمري زين جنرال قوش زين ملسه هذا النمو مورا هذا النمو دحري لما نفتن قصلتي خالي تزور نقصل مالتي جنرال قوش سمعنا لها هو سمع له